اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ السلام علیکم۔ اڄ دی دلچسپ کہاݨی دا موضوع ہے 100 دن چور کے، ایک دن سادھ کا۔ زینت مرغیاں پالیاں ہوئیاں ہوندیاں ہن۔ او شام کوں دڑبے دے وچ جس ٹائم اپݨی مرغیاں ڈھکݨ لڳدی ہے، ݙیکھدی ہے کہ میݙی وت اڄ ہک مرغی غائب ہے۔ بڑی حیران پریشان تھیندی، کیونکہ ایندے کول پہلے اوندی چار مرغیاں وی غائب تھی ویندیاں ہن۔ تو جیڑھی مرغی ہݨ غائب تھیندی ہے، او کالے رنگ دی مرغی، او اس کوں ٻہوں پسند ہوندی ہے۔ تو بڑی پریشان تھی ویندی ہے، رووݨ لڳ ویندی ہے۔ اپݨے بھرا کوں سارا قصہ ݙسیندی ہے، روٹی کھاوݨ پیوݨ او چھوڑ ݙیندی ہے۔ بھرا کوں آکھدی ہے، میکوں او جیڑھی میݙی مرغی چوری تھئی ہے، میکوں او مرغی چاہیدی ہے، نی تاں میں کشے نہ کھاساں نہ پیساں۔ اوندا بھرا آہدا ہے، ٹھیک ہے، توں اے تھوڑا صبر کر، میں تیکوں جیڑھا چور اس دا ہے تے مرغی تیکوں میں واپس کر کے ݙیساں۔ اوندا بھرا ݙیکھدا ہے بھئی مرغی ہک توں ݙوجھی دی وار، تریجھی دی وار مرغی غائب تھیندی پئی، چور کوݨ ہے، کوݨ مرغی چوری کر ویندا ہے؟ او چور دا پتہ کرݨ کیتے او سویرے ہک نکر دے وچ لک ٻہندا ہے۔ تے ݙیکھو بھئی جس ٹائم ہی اے شام the time تھیندا ہے، چور آندا ہے، مرغی چوری کر ویندا ہے، اڄ چور کوں میں پکڑیساں۔ ہک ݙیہاڑ گزر ویندا ہے، چور نہیں آندا، ݙو ݙیہاڑاں، ترے ݙیہاڑاں، چار ݙیہاڑاں، ٹائم گزردا ویندا ہے، پنج ݙیہاڑاں او اوندا بھرا چور دے انتظار وچ ہوندا ہے، اس کوں پکڑݨ دے انتظار وچ، لیکن او چور نہیں آندا۔ تاں او جیڑھا اوندا بھرا ہوندا ہے زینت دا، اوندا ناں شعیب ہوندا ہے۔ او سوچیندا ہے کہ لڳدا ہے چور چوری کرݨی چھوڑ ݙتی ہے، کیونکہ پنج ݙیہاڑاں تھی ڳئن، کوئی مرغی وی چوری نہیں تھئی تے نہ او چور میݙے ہتھے چڑھے۔ او ایہو سوچیندا ہے کہ بس اڄ گھر وینداں، اڄ انتظار اوندا نہ کریندا۔ جس ٹائم اٹھݨ لڳدا ہے کہ ݙیکھدا ہے کہ اوندی نظر پوندی ہے کہ چور اوندے گھر دے نکر دے اتے ہک اکڑے دا ٻوٹا ہوندا ہے، اس دے نال لک کے تے ہک ڈور دے وچ اڳوں اس اٹا رکھا ہویا ہوندا ہے مرغی کوں پھساوݨ کیتے۔ او ڈور کوں بھکیندا ہے تے او جیڑھی مرغی ہوندی ہے، او اس اٹے کوں چڳݨ کیتے آندی ہے۔ جس ٹائم چڳݨ کیتے، کیونکہ اٹا جس ٹائم او نڳلیندی، اٹا اوندے سنڳ دے وچ پھس ویندا، او ڈور نال آرام نال جیڑھا چور ہوندا ہے، او مرغی کوں نپ گھندا ہے۔ شعیب اس تاڑ دے وچ ہوندا ہے کہ جس ٹائم او ڈور بھکیندا ہے، شعیب اوندے پچھوں آ کے تے اس کوں آہدا ہے، اڄ توں نہ ویسیں۔ او زینت آ ویندی ہے، چور کوں سارا پکڑ کے چور چور کریندن، سارے محلے والے اکٹھے تھی ویندن۔ او آہدن بھئی تیں جتنیاں مرغیاں چورائیاں، پہلے توں ساݙی مرغی ݙے۔ زینت روندی ہے، زینت آہدی ہے، میکوں او اپݨی کالی مرغی چاہیدی ہے، جیڑھی اے او میکوں پسند آئی تے اس مرغی پچھلی دفعہ او چوری کیتی ہے۔ اوندا بھرا شعیب اس کوں آکھدا ہے، توں پریشان نہ تھی، اے ہݨے تھاݨے دار آندا پیا ہے تے اے مرغیاں کے ہر شے منیسی جیڑھی جیڑھی اے شے چوری کیتی ہوئی ہے۔ تاں اتھوں اے مثال بݨی ڳئی ہے کہ اگر چور دے 100 ݙینہہ ہوندن تاں ہک ݙینہہ سادھ دی ہوندا ہے۔ مطلب چور جتنیاں وی چوریاں کرے، جتنیاں وی چوریاں کرے، ہک نہ ہک ݙیہاڑ اس پکڑیچݨا ہوندا ہے۔